اول روزه رمضان میخست است که پروردگارا من این بنده تو را به روزه رمضان از خوردن و آشامیدن تمام شهوات منع کردم که شعبچه طرف عروسش نمیرفت، عروسی که براش حلال است. خدای شفاعتی مرا در حقش قبول کن. ماتی مرا برده استیان و میگه حبیبی من شفاعتی تو قبول است، اما تو نسبت کسی که قرآن خصم شای رمضان خصم شای طلب شفاعت میکنی؟ میگه کسی که قرآن و رمضان خصمش باشه من ای رنگش بیزارم. انا بریء منه، من از رنگ او بیزارم. برای کسایی که در ختم قرآن شرکت میکنند قرآن و رمضان شفیع میشوند. قیامت برای اهلش طلب شفاعت میکنه، بعضی ها را لعنت میگه، بعضی ها را خصمش میخیزه. فردا روز قیامت با دشمنی میخیزه. شخصایی که قرآن نمیخونن، شخصایی که با قرآن عمل نمیکنن، شخصایی که از قرآن مهجور هستند، طبق قرآن زندگی نمیکنن، قرآن دستور حیات خود نمیدونن، البته قرآن از اونان پیش پروردگار شکایت، پیش خداوند شکایت میکنه. خدای اینمی قوم، اینمی مردم ما را مهجور گذاشتن. کلام الله ایاخی حقیقتا در احادیث پیامبر صلی الله علیه و سلم نه اومده است که قرآن لعنت میکنه، اما مسئله که قرآن خصم میشوه. حالت میشیده است که یک شخصی را مثلا از موی سرش و پوچش کشان میبرن، از پیش حضرت وقتی عبور میکنه نوله و فیغان هم میبردوره که یا رسول الله من از امتای تو. میگه پیغمبر خدا صلی الله علیه و سلم می اومده است نزد حضرت خداونده که پروردگارا اوخی یک نفر از امتای ما های امتی مرا برده استیان و میگه حبیبی من شفاعتی تو قبول است، اما تو نسبت کسی که قرآن خصم شای رمضان خصم شای طلب شفاعت میکنی؟ میگه کسی که قرآن و رمضان خصمش باشه من ای رنگش بیزارم. انا بریء منه، من از رنگ او بیزارم. و بعد وقتی گریه و فیقان شما میبینه میگه لست منی، تا از ما نیستی، تخته امتی من نگو. لست منی گویدد مولای ما، وای ما ای وای ما ای وای ما. اما الحمدلله برای کسایی که اهل قرآن هستند، برای کسایی که در ختم قرآن شرکت میکنند قرآن و رمضان شفیع میشوند. اینم حدیث صحیح پیغمبر است. حضرت گفت الرمضان و القرآن یشفعان للعبد یوم القیامه. روزه ماه شریف رمضان و قرآن عظیم شان فردا روز قیامت در پیش پروردگار طلب شفاعت میکنند. قال رمضان ربی اینی منعته الطعام و الشهوات بالنهار فشفع. بعد میگه قرآن میخواست طلب میکرد که ربی اینی منعته النوم باللیل او باللیال فشفعنی فیه. پروردگار من بنده ایت را به شبهای رمضان از خواب باز داشتم، در ختم قرآن اشتراک میکرد. خدای شفاعتی مرا در حقش قبول کرد. بعد پیغمبر خدا بشارت داد، گفت فیشفعان، یعنی شفاعت رمضان و شفاعت قرآن عظیم شان البته پذیرفته میشه. اوی قرآن کلام الله است، چون خدا از خود دعا و کت کند پس دعای خیش را چون رد کند، البته خدای تعالی میپذیره او را. اهل قرآن و اهل رمضان بنده های سربلند خدا هستند، در سر اینا تاج کرامت بمونن شد. اینا را از در ریان داخل جنت میکنن. ایم 8 در یک درش پرد دیبده است، در ریان. این فی الجنت بابا یقال له ریان. جنت میگه یک دری است که نامش ریان است، لا یدخلها الا صائمون فی شهر رمضان. از اون در داخل نمیشن مگر روزه‌دارای ماه شریف رمضان. الله اکبر. ان شاء الله این ماه شریف رمضان هم میآید. همین خطا خواندن در قرآن خاص میشود، همه تحریف قرآن میشود. با تحریف قرآن اگر آدم مقصد که اهمیت نده اصلاح نکنه گناهگار میشود، نماز فاسد میشود. انا خطایی هست که معنیش دیگر نمیشود، نه که لحنی ظاهر، لحنی باطن، مثلا جای تجوید رعایت نمیکنی. اگر به شرط که تحریف شود ختم اجرا میشود، خواننده شبورا گناهگار میشود. برعکس اگر معنی قرآن دیگرگون کنه، نه که اگر به شرط که با لحن بخونه، یعنی که هم تجوید ترتیل خوب رعایت نکنه ان شاء الله ختم میشود. خب شخصی که یا در نماز با ملا اقتدا میکنه که یکی خطا میکنه،
خطا مثلا گفتم که هر خیل میشود فرض کردیم که فاسد که شد نماز بار اثر بگیره مختلف اگر فاسد شود البته فاسد کی بشود وقتی معنی قرآن دیگر شید مثلا گپ درباره جنتی‌ها میروه یکی از صفت دوزخی‌ها میوره فاما من اعطى واتقى بعد دومش ده بگه و کذب بالحسنى نعوذ بالله جوی و صدق ده و کذب میگه همون رکعت ده اگر اصلاحش نکنن سجده که کرد نماز اتوماتیک کی باطل شد باید همون رکعت ده اصلاحش کنن اما اگر خطای از این کمتر باشه ای خطای از این کمتر اکثری مردم ایمون میکنن مردم عجم بله اینا مثلا جایی هسته که مدر رعایه نمیکنن مده که واجبه مد لازم واجبه کو رعایه نمیکنن یا که مثلا انا الف مثل حرکت نمیکشن یا که هم حرکت مثل الف میکشن یا لحن ظاهر میشوند با این نماز کراهیت داره اما فاسد نمیشود ثوابش کم میشود و فاسد نمیشود شخص باید سعی کنه که امر اصلاح کنه مثال برای صفت مؤذن دو ملاک کدام آدم باید مؤذن بشه در قوم مؤذن باید قبل از همه اندا باشه یعنی صداش مرغوله‌دار و ای همه بلندتر باشه پیش از همه ولی همه صاحب از اون میگن حضرت عبدالله ابن زید بود صحابی پیغمبر اومد وقتی خوب گفت پیغمبر نگو که عبدالله برا خودت از اون اوته گفت همراه بلال برا بلال اصلا صداش بلندتره در بلال تو مقصد که لقمه دادن بگیده بلال با آوازی بلند مردم دعوت کنه خب دیگر از صفات مؤذن که مؤذن با تجوید ترتیل آشنا باشه ولی در همین از اون نه موضعی هسته که بیم کفر داره جایی که نالازمه میکشن همین را بدونه نهایت مؤذن باید که آدمی با آبرو و عزت باشه در قوم وقت شناس باشه امانت دار باشه امانت اساسی هم وقتی نماز های برای نماز فرض وقتی های پیغمبر خدا گفت الامام ضامن و المؤذن مؤتمن او مؤتمن امام ضامن نماز های جوابگر مسئول نماز های مؤذن امانت دار وقت های باید در وقت از اون شبته انا اصلا مؤذن بسیار وظیفه بلند های حتی در یک روایت یا جو خوندم حضرت میگه که از امامتی چون از شیر بگریز اما مؤذنی را با شمشیر بستون اندیسته بسیار وظیفه بلنده حضرت صلی الله علیه و سلم هر کس مؤذن تعیین نمیکرد و خیلی همه آدمای با شرف ترین حتی در حدیث امام بخاری اومده است پیغمبر خدا صلی الله علیه و سلم میگه که ان اطول الناس اعناقا المؤذنون یوم القیامت المؤذنون بلندگردن ترین مردم فرد و روز قیامت هم این مؤذنا هستند به شرطی که مؤذن حقیقی باشه و خدمت کنه اما متاسفانه اوخی خیلی مؤذنایی هستند که هم وظیفه را سخت گرفتن نه آواز خوش دارن نه تجوید ترتیل میدونن ایو خدایا پناه حضرت مولوی میگه یک مؤذن داشت بس آوازی بد در میان کافرستان بانگ زد یک مؤذن بسیار آوازش خنک بود است یک گروه مسلمان‌ها در دارالکفر زندگی میکردند گرد اطراف همه کافرها یا بیچاره هم یک دهه بودند چند گفتندش مگو بانگ نماز تا شود جنگ عداوت ها دراز نصیحتش میکردن که جوره همین التماس یا که بلند از اون نگوی ای زنه نگوی ای بلوی چیز که او یکون فتنه میخیزه او ستیزه کرده پس به احتراز گفت در کافرستان بانگ نماز یا روز اومد که هیچ کنیست در مسجد خلوت یافت بولای میزنه برباد به همون آوازی خنکش و تمام آواز نعره زد از اون خلق خواهیف شد زی فتنه آمه خد بیامد کافره با جامعه پرسان شمع حلوا با چنان جامعه لطیف جمله آورده بیامد چن الیف پرسان کن مؤذن کو کجاست که صلا و بانگ او راحت فضاست همه در ترس حراسن جدت دوران چی گپ میشیده باشه همه وقت میگه یک کافر میویا یک جامعه گرفته است هدیه و شمع و حولا و همون مؤذن در کجا باشه در آوازش صدقه راحت کردیم ای آوازش همی را بتماش حیران شدنده مردم که او
ай овози ӯ хар метура ин мардак бо ҳадя овардааст ана мақсад мега ки салову бонги ӯ роҳат физост сабабша пурсиданд гуфт духтаре дорам латифу бассунӣ орзу мебуд ӯро муъминӣ як духтарак дору мега ҳамин ошиқи ислом шида буд мега ҳамин мусулмон мешавам дар ду пора даян буза духтааст ки мусулмон мешавам ҳеҷ ин савдо намерафт аз сараш пандҳо медод чандин кофараш дар дили ӯ меҳри имон руста буд ҳамчу миҷмар буд он ғам манчудуд ҳамин қей насиҳатш кардем епископо патриархоро пешаш меовардам то чанде ҳамин маҳаббатш ба ислом зиёд мешид ҳеҷ чора менадонистам дар он то фурӯхон ин маъазин он аз он дар бечора шида будам мега дар илоҷи кор ки ҳамин вақт мега ҳарчи худоро шукр ҳамин маъазин аз он доду овози беҳад безеб гуфт духтар чист ин макрӯҳ бонг ки ба гӯшам омад ин се-чор донг духтар тарси дар даҳшат ғалтид бача ин давиши худо чӣ бошад хоҳараш гуфто ки ин бонги аз он ҳаст эълону шиори муъминон хоҳараш гуфт ки ҳамин бонги анаму намози мусулмоно ай ҳамин ту даъво дорӣ ки мусулмон мешам ин ҳамин бонги аз оншун ай бовараш наомад гуфт тару тасьё мекунӣ аки ту маро бадеътиқод карданӣ бовараш наомад бипурсид аз дигар он дигар ҳам гуфт оре эй падар як каси дигар пурсид дар бораи дигар ки гуфт ки рост мега ҷони падар ҳамин овози аз он ай мусулмонон ҳамдигарро даъват мекунанд чун шунид инро рухи ӯ зард шуд аз мусалмонӣ дили ӯ сард шуд яби роҳатам ин аст аз овози ӯ ҳадя овардам кунун он мард ку ба ҳамин хотир ман ошиқи овози ин шидам агар овози якқадар хар метура ҳадя овардам куҷо дай гар ба молу мулку сарват фардаме ман даҳонашро пур аз зар кардаме агар имкон медоштум даҳанша пури тило мекардам хизмате ки барои моро кард мега баъд ҳазрат насиҳат мекунад ва мега ки ҳаст имони шумо барқу маҷоз роҳзан монанди он бонги намоз ҳоштун ада сарту бигире эй мусулмоно ранги ҳамун маъазини бадовозворӣ роҳзани дин наше раҳбари дин ше коре кине ки аз қафои шумо дигар мардум бираванд вақте амали шумову кори шуморо мебинанд ошиқи ислом шаванд аз ислом натуранд раби ҳамин хотир ин масъалаи ҷиддӣ ай маъазин бояд хушовоз бошад ҳамин садои қуръону садои аз она дидае ки чӣ қадар роҳат дорад қасам ба аллоҳ ҳамун мардуми бегунаро агар бишнаванд ай қори хушовоз роҳат мекунанд лаззат мебаранд аз ҳамин ба ҳамин хотир дар ҳамин масҷидо саъй кардан дар кор ки ҳамеша ҳамин маъазино хушовоз бошанд мардума даъват кунанд ҳамин шерезбозӣ нашавад дар ҳамин масъала аз барои худо ҳамин вақте дидем ки як одам аз он суни қибла бояд биё санат ҳамин як бале غیر حی علی صلاح حی علی فلاح گردوندن ممکنه رو که او تو گردونده ایست برای یا کفا نگاه که از اون بگه قبله گشته در همین حی علی صلاح و حی علی الفلاح بده فقط پشت گردوندن نبود انا زمانه بود که در همین حی علی صلاح و حی علی الفلاح در میزنه هستن که منوره ده ای طرفی راستی منوره میرفتن ای موریچه حی علی الصلاح میگفتن ای طرفی چپش میومدن حی علی الفلاح میگفتن نه که در دیگر ذکرای از آن گپا نیست فقط همیشه ده